حاضری اللہ ءِ دیما یک نہ یک روچے دئے۔ گلیں چاروکاں، ما اوشتا چہ پد شمارا وشات کنیں۔ ما سورہ فاتحہ ءِ گیش گواری ءِ گپ ءَ اتیں۔ سورہ فاتحہ ءِ تہا پہلا اشی جو آیت ایں، اولی آیت ایں اشی، الحمد للہ رب العالمین۔ ادا لفظ الحمد سجین چہ پیسرا الحمد اتکگ، الحمد للہ رب العالمین۔ ادا الحمد ءِ معنی انچو کہ ما ترجمہ تا ونت کہ کلیں تمامیں تعریف و توصیف اللہ ءِ وتیگ انت۔ ادا لفظ حمد ءِ جاگہ تعریف اتکگ، بلے آ حمد ءِ یک دگہ یک لفظی معنی ہم استیں۔ حمد جو استیں دو لفظانی دو معنی انت توکا کارمرز کنگ بی۔ حمد پہ تعریف ہم کارمرز کنگ بی، پہ توصیف ہم کارمرز کنگ بی، اور حمد پہ شکر گرگا، پہ شکر منت گرگا ہم کارمرز کنگ بی۔ نی حمد ءِ دو معنی ایں، یکے تعریف کنگ ایں اور دومی شکر گرگ ایں۔ دوئیں حمد ءِ معنی توکا کاینت ایں۔ اور تعریف اور شکر گرگ، اشی تہا کمیں فرق ہستیں۔ بزاں تعریف جو ہستیں، ما ہر ہما چیز ءِ تعریف ءَ کت کنیں کہ زیبائیں، ڈولداریں، گندگ ءَ وش گندگ کئیت، ما اے تعریف ءَ کنیں۔ بلے شکر ہما چیز ءِ گرگ بیت کہ آئی ءَ را ما کارمرز کنیں۔ ہنچیں چیزے کہ ما کارمرز کنیں یا من کارمرز کنگایاں یا من کارمرز کتگ یا چہ آئی ءَ منی ذات ءَ چیزے فائدہ رستگ، ما آئی ءِ شکر ءَ گراں۔ تو تعریف و چنائی ءَ ما ہر چیزے کت کنیں، لیکن شکر ما ہما چیزے کا گریں کہ ما کارمرز کتا یا ما کارمرز کنگایاں آئی ءَ را، یا آئی ءَ چہ ما فائدہ حاصل کنگایاں، فائدہ زیرگایاں، آئی ءِ ما شکر ہم گریں۔ اے شکر اور تعریف ہے، لیکن اللہ رب العزت ادا الحمد ءِ معنی جو اتکا، ادا اللہ رب العزت تعریف و توصیف اور آئی ءِ شکر منتیں بھی۔ نو الحمد ءِ جو لفظ ایں، الحمد لفظ ءِ توکا تعریف ءَ چہ شکر ءِ جو عنصر ایں، آ گیشتر دیماتر ایں اور غالب ایں۔ انچو کہ ما واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ دعایانی تہا ما گندیں، واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ ہرچ دعائے مارا کہ سوج داتگاں، تو بچا آ دعایانی توکا، آئیں دعایانی سجیں بندات گوں الحمد ءَ بی۔ بزاں چون کہ منا شدا گپت، ما ورگ وارت، ورگ ءَ چہ بعد ما چے گو؟ الحمدللہ، اللہ تئی شکر ایں، چیا کہ ما لاپ سیر کو، تئی شدیگ ءَ تہ منا اللہ پاک ءَ وتی رزق دات اور رزق ما وارت، منی لاپ سیر بوت، الحمدللہ، اللہ تئی شکر ایں۔ ما ادا لفظ شکر ءِ معنی توکا لفظ ءَ کاریں الحمد۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ مارا ہمینچو دعا سوج داتگاں۔ آ دعایانی توکا تو بچا الحمد چہ درست ءَ بندات، دعایانی بندات گوں الحمد ءَ بی۔ بزاں منا شدا گپتگ، ما نان وا، منی لاپ سیر بو، منا یک فائدے رست، ما آئی سرا اللہ ءِ شکر ادا کناں، الحمدللہ ما گوشاں۔ الحمدللہ، بزاں اللہ تئی شکر ایں کہ منی لاپ سیر بو۔ الحمد ءِ گونا ما بندات کو۔ ما گوشاں، الحمدللہ الذی اطعمنی وسقانی وجعلنی من المسلمین۔ ما دعا کناں اللہ پاک ءِ، شکر ءَ گراں اللہ ءِ۔ من نادراہ بوتوں، من نادراہی ءَ چہ وش بوتوں، منی طبیعت چونیں؟ مردم منا جست کن، الحمدللہ، شکر ایں اللہ ءِ، منی طبیعت وش بوتگ، بہتر بوتگ۔ ما دگہ رفع حاجت ءِ مثالے کو گپے کناں، آئی ءِ توکا ما فارغ کہ بئیں، ما کائیں، الحمدللہ، الحمدللہ اذہب عنی الاذی وعافانی۔ پدا ما اللہ ءِ شکر ادا کنیں کہ اے اللہ تو اے گندگی چہ منا دور کت اور منا عافیت دات۔ تو حمد ءِ تہا شکر ءِ عنصر باز غالب ایں، ورنہ حمد ءِ معنی تعریف و توصیف کنگ ایں ہم۔ ما اللہ رب العزت ءِ تعریف و توصیف ءَ کنگ ایں، الحمدللہ رب العالمین، تمام تعریف و توصیف اور شکر و منت ہم درو اللہ ءِ واسطہ آں کہ اللہ جو ہستیں جہانانی پروردگار ایں، جہانانی رب ایں، جہانانی مالک و مختار ایں۔ پدا ما گوشیں الرحمن الرحیم، رحمان اور رحیم دوئینانی مادہ رحمت ایں، مہربانی ایں۔ یعنی اللہ پاک مزنیں مہربان و بے کساس رحم کنوکے۔ مالک یوم الدین، بزاں قیامت ءِ روچ ءِ واہند ایں۔ اللہ رب العزت قیامت روچ مالکیں۔ ادا دین جو لفظ ہیں، دین معنی عربی زبان تہا بدلہ دئیگیں، مزد دئیگیں۔ ادا دین جو ہستیں، اے معنی توکا یک کار بوتا۔ مالک یوم الدین، قیامت روچ مالک۔ قیامت روچ چی ہیں؟ قیامت روچ بدلہ دئیگے، مزد دئیگے روچیں۔ پہ نیکیں کاراں نیکی مزد رسیت اور بدیں کاراں بدی سزا رسیت۔ اے ہما روچ کہ حساب کتاب بی، ہما روچ واہند و مالک اللہ رب العزت ذات ہیں۔ مالک یوم الدین، اللہ رب العزت یوم قیامت، قیامت روچے واہندیں۔ پدا اے قیامت روچے یوم الدین، ایشی بھی قرآن کریم توکا بازیں نام اتکگاں، جو قیامت روچا حساب کتاب روچ برجا بی، برجم دارگ بی۔ ایشی ہم بازیں نام قرآن پاک توکا ذکر بوتگاں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہمارا بازیں نام ایشی گوشتگاں۔ اور انشاءاللہ ہمیں درس دوران دیمترا اے تجی نام انشاءاللہ ایشانی ذکر کہتے ہیں۔ دین عربی زبان تہا بدلہ دئیگا گوشنت، مزد دئیگا گوشنت۔ کما تدین تدان و کما تزرع تحصد۔ جو ہرچی تو کشار کے کنے، ہرچی تو کشے، ہما چیزا تو رونے۔ جیسا تم کرو گے ویسا تم بھرو گے۔ ہرچ پیما کہ تو کنے، ہما پیمی تئی گنا بدلہ و معاملہ بیتے۔ اور اے جو استیں، اے بیتیں، ایشی مالک یوم الدین، یوم الدین مالک اللہ پاک، اور اے ہمیں روچیں کہ ایشی توکا بدلہ دیگ بی۔ ایشی مفہوم ہمیں پیمیں کہ بدلہ دیگ بی۔ مالک یوم الدین، بزاں اللہ پاک جو استیں قیامت روچے واہند مالک۔ وہدے ما مالک یوم الدین گوشیں، و ما اے منیں، ما اے گوشیں کہ اللہ رب العزت یوم قیامت روچے واہندیں، قیامت روچے مالکیں۔ ایشی معنی اے بوت کہ ما ادا سئے چیزانی گواہی دئیگیں، سئے چیزانی۔ جب ما قیامت روچے گواہی دئیں کہ قیامت روچے، بزاں قیامت روچے ہستیں کہ قیامت روچے آئیگی ایں، مارا وتی حساب کتاب دئیگی ایں۔ ہاں، ایشی توکا ما سئے چیزے گواہی دئیگیں۔ پہلا اولی چیز اشیں کہ ما اے جو زندگی منی، اے زندگی چہ بعد من یک مرگے ہستے و مرگ چہ بعد پدا من زندگ بیگی۔ پدا من زندگ بیگی، پدا زندگ بوگا چہ بعد اللہ پاک منا چہ منی اے زندے حساب کتابا گری۔ اور یہ حساب کتاب منا بدلہ، منا دیگ بی، منا شی مزد دیگ بی۔ اگر من نیکیں کارے کتا، منا نیکیں مزد دیگ بی، من بدیں کارے کتا، منا بدیں مزد دیگ بی۔ اے ہبرا ما بزاں تسلیم کنگے، ما منگے، ما باور کنگے، ما صدق بیگے اے ہبرا کہ اے جو استیں مالک یوم الدین، اللہ روز جزا، روز قیامت مالک انت۔ تو بزاں منی گونا جو استیں اے دنیا توکا ہرچی ما کنگا، ہرچ منی اعمال، ہرچ منی کنشے ہستیں، ایشی منا جو استیں مرگا چہ بعد منا دوبارہ زندگ کنگ، منا حساب کتاب گرگ بی اور منا ایشی مزد دیگ بی۔ یہ سئے چیزاں ما باید مالک یوم الدین توکا ما باور کنیں، تسلیم کنگے، یعنی کہ اے سئے آیات ہلاس بیگا چہ بعد ما گوشیں، ایاک نعبد و ایاک نستعین۔ اے اللہ، ما یکیں تئی عبادتا کنیں و چہ ترا مدد لوٹیں۔ یکیں چہ ترا مدد لوٹیں۔ اے اللہ، ما یکیں تئی عبادتا کنیں و یکیں چہ ترا مدد لوٹیں۔ ایشی توکا ما اے ہم گوشگیں کہ اے اللہ، ما ایوکا و یکیں تئی عبادتا کنیں و ایوکا یکیں تئی عبادتا کنان بئیں۔ اور اے اللہ، ما چہ ترا مدد لوٹگاں اور ما ہمیشہ مدامی چہ ترا مدد لوٹان باں۔ یعنی ایشی توکا دو سیگے ہیں، یکے حال سیگے کہ اے اللہ، ما تئی عبادتا کناں، ما تئی عبادتا کنیں، و ما تئی عبادتا کنان بئیں، مطلب دیمتر ہم ما کنان بئیں۔ اصلا مالک اے تئی ایاک نعبد و ایاک نستعین، ایشی توکا عربی زبان کا گرامر بچارے تو اے فعل مضارع ہیں۔ فعل مضارع ہمیشہ جو استیں ترتیب پہ حال ہم کارمرز کنگ بی اور پہ مستقبل پر آیوکیں وہدہ ہم کارمرز کنگ بی۔ ایاک نعبد و ایاک نستعین، اے اللہ، اے اللہ، ما تئی بندگی کنیں او ایوکا چہ ترا مدد لوٹیں۔ پدا ایشی چہ بعد گڑا ما گوشیں اہدنا الصراط المستقیم، ایشی چہ ما گوشیں اہدنا الصراط المستقیم، اے اللہ، مارا تچکی راہ پیش دار۔ اے اللہ، مارا تچکی راہ پیش دار۔ من نزاناں تچکی راہ کجامی یا رب۔ تو منا پیشی بدار۔ تو شرتر زانے کہ یا اللہ، منی واسطہ شر چی ایں، حراب چی ایں، اور تچکی راہ کجامی۔ اہدنا الصراط المستقیم۔ اے اہدنا الصراط المستقیم، تچکی راہ سرا مئی مفسرینانا بازیں گپ جتگاں، بازیں مثال داتگاں، بازیں ہبر کتگاں۔ بچہ انسان اگر اے سرپد بی کہ ما وتی شر و گندگا وت شرتر زاناں، ما وتی فیصلیاں وت کناں۔ اے بوت نہ کن۔ اهدنا الصراط المستقیم، اے اللہ، اے اللہ منا تچکیں راہ پیش در۔ اے تچکیں راہ پیش دارگ ءِ ما گپاں ہمے واسطہ جنیں کہ انسان ءَ ہر گام ءِ سرا، ہر وہدے اللہ ءِ نیمگا چہ آئی ءِ مدد، آئی ءِ ہدایت ءِ ضرورت ایں۔ بے آئی ءَ را اے انسان کدی بھی سوبمندی ءِ راہ ءَ گامگیج بوت نہ کنت۔ اللہ ءِ مدد و اللہ ءِ کمک ءِ بغیر انسان ہچ وڑا نہ دنیا ءِ تہا سوبمند بوت کنت، نہ دومی جہان ءَ سوبمند بوت کنت۔ مارا ہر گام ءِ سرا اللہ رب العزت ءِ مدد، آئی ءِ کمک اور آئی ءِ سرسوج مارا لوٹاں، مارا ان ضرورت ایں۔ ایشی ادا یک مثالے دیاں۔ اگر مثالے ما دنیا ءِ تہا جستیں انسان مخلوق ءِ توکا دو جنساں، یکے مردینے و یکے جنینے۔ اگر اے اللہ پاک ءَ اے اختیار مارا بداتیں کہ شما وتی راہ وت بگیشین، شما بزانے شمئے کار، مردین ءِ دستے بداتیں مثالے، تمامیں زندگی ءِ گوازینگ ءِ تمامیں راہ و راہبنداں تو وت فیصلہ بکن، تو وت قانون جوڑ بکن اور تو وت وتی راہ گیشین۔ مردین ءَ وتی تب ءِ حساب ءَ، وتی نفسیات ءِ حساب ءَ، وتی سوچ و فکر ءِ حساب ءَ قانون جوڑ کتگ اتاں۔ اور ظاہر ہے آ قانون کہ ایشی ءَ وتی حساب ءَ جوڑ کتگ اتاں، آ پہ جنین ءَ قابل قبول نہ بوتگ اتاں۔ اور اگر ہمے ذمہ واری ءَ اور ہمے اجازت ءَ ما جنین ءِ حوالہ بکنیں کہ بھئی جنین، شما جستیں دنیا توکا جنین و مردین شما دو جنس ہے، شما وتی فیصلہ ءَ وت بکنے۔ جنین ءِ دستا بداتیں کہ بھئی تو وتی زند گوازینگے، وتی مردین ءِ گونا زند گوازینگے، راہ و راہبنداں شما وت متعین بکنے، وت نامینیت، وت گوازینیت۔ تو جنین ءَ وتی نفسیات و وتی تب ءِ حساب ءَ وتی تمامیں فیصلہ کتگ اتاں، آ مردین ءِ واسطہ قابل قبول نہ بیتگ اتاں۔ تو مردین اگہ فیصلے چیزے بکن، آ جنین ءِ واسطہ قابل قبول نہ بی۔ تو ایشی مطلب ایش کہ اے جنس تو اللہ پاک ءَ دنیا تہا راہ داتگاں، زالبول و مردین، ایشانی سرسوج، ایشانی ہدایت، ایشانا جستیں ہور زند گوازینگ ءِ واسطہ مارا لامحالہ یک ڈیوائن جستیں یک فیصلہ کنوکے، یک مستریں بلاہیں ذاتے ءِ جستیں طرفا چہ مارا سرسوج و ہدایت کہ مارا رسی، ہما راہ و راہبند، ہما قانون کہ مارا دئیگ باں، آیانی حساب اگاں ما وتی زندہ بگوازینیں، ما دوئیں جستیں ہما ترتیب ءِ سرا اے زندہ وتی شری ءِ سرا گوازینت کنیں و وتارا یک شریں منزلے سر کت کنیں۔ گل چاروکاں، مئی تفسیری گپ الگاں، ادا کسانیں اوشتے وہد اتکگ، ادا ما یک کسانیں اوشتے زیریں، اوشت ءَ چہ رند انشاءاللہ پدا شمئے ہزمت ءَ ساڑی بیں۔ حاضری اللہ ءِ دیما یک نہ یک روچے دئے۔